دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 14 اپریل سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ احوال آتان مون اٹ بنوک آتان دست بندی ءِ کہ ننا چینل ءِ سبسکرائب کیرے، انتئے کہ مون نا چینل ءِ ننا نما مخالف آک بند کرفینور کہ ہراتے راستگوئی دوست افک، او خواہپسہ کہ بلوچستان ٹی مروکا فورسز آتا ظلم زوراکی دنیا نا مونا برے۔ سبسکرائب نا ایلو فائدہ دا ہم ارے کہ احوال شینک مننگ تون نمے آ یوٹیوب کلہو اس مون ایتک کہ پوسکنا خبر شینک مسنے۔ پاکستانی فورسز آتا بمباری فوجی بربریت برجا ءِ، مسہ بندغ ءِ کھسفینور۔ پنجگور ٹی ارا جلہو نا وخت آ چھار فوجی ءِ موت ئنا گواچی و نہہ ءِ ٹھپی کرینن، بی ایل اے۔ پنجگور ٹی ریاستی ایجنٹ ءِ کھسفنگ نا ذمہ واری ءِ بی ایل ایف ہرفیر۔ بلوچستان نا جتا جتا ضلع غاتیٹی فائرنگ و ایلو حادثہ غاتیٹی ہفت بندغ موت ئنا گواچی، مسٹ ٹھپی مس۔ کیچ و پنجگور نا بھاز آ علاقہ غاتیٹی فوج ئنا زمینی و فضائی آپریشن برجا ءِ۔ پنچ شنبے نا دے ءِ کہ ہوشاب نا علاقہ سامی گشکور ٹی پارہ کہ فوج بمباری ٹی مسہ بندغ ءِ موت ئنا گواچی کرینے، وخت اس کہ I S P R ہم دا ہیت ءِ پک کرینور کہ اوک مسہ بندغ ءِ خلکنور۔ اینگ پنجگور، کیلکور و آس پاس ئنا علاقہ غاتیٹی ہم پارہ کہ فوج ئنا زوراکی برجا ءِ، واہم سما متنے کہ اینگ انت نسخان تسنور۔ ہندن کیچ زامران ٹی ہم فوج ئنا زوراکی بنا کرینے۔ مان جیئند بلوچ برجا تینا بیان ٹی پارینور کہ پنجگور ٹی ارا جتا واقعہ غاتیٹی چھار فوجی ءِ موت ئنا گواچی و نہہ ءِ تا ٹھپی کرینور کہ ہراتا ذمہ واری ءِ اوک ہرفرہ۔ بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان ٹی پارینور کہ سرمچاراک برجا تو ئنا 10 تاریخ آ چتکان پنجگور سونار مارکیٹ ٹی ریاست نا ایجنٹ عبدالغفور بہرام نا مار سکنہ دز پروم ءِ فائرنگ کرسا موت ئنا گواچی کریر کہ اوک پاکستان نا فوج و ڈیتھ اسکواڈ نا ایجنٹ اسرہ۔ واشک لیویز چیک پوسٹ آن نا چائنگوکا سلاہ بنداک فائرنگ کرینو۔ پارہ کہ چیک پوسٹ نا انچارج کھسکنے، وخت اس کہ پین سپاہی اس ٹھپی مسنے۔ جعفر آباد ڈیرہ اللہ یار ٹی مسہ موٹر سائیکل سوار پارہ کہ رکشہ ءِ پھلنگ نا کوشست کریر تو دا وخت آ اوتا ڈرائیور محمد اسلم مزاحمت کریر، اودے فائرنگ کرسا موت ئنا گواچی کریر و نرار۔ دکی ٹی ناچائنگوکا سلاہ بنداک فائرنگ کرسا اسہ شوان ئسے موت ئنا گواچی کرینور کہ ہرادے علی نواز دادان مری نا مار سکنہ یارو نا پن ئٹ چائسنور، واہم اودے خلنگ نا سوب معلوم متنے۔ خضدار زہری ٹی حاجی عبدالعزیز پنی آ سوداگر نا پارہ کہ مسہ چنا ناچائنگوکا ویل ئنا آماچ مسنور و موت ئنا گواچی مسنو۔ دالبندین امین آباد ٹی گاڈی اس چپی مسک کہ اوٹی علاقہ نا ٹھیکدار ظاہر ریکی نا مار قاہر ریکی موت ئنا گواچی مس۔ وخت اس کہ کوئٹہ سخی سرور کوئٹہ روڈ حبیب آباد نا حد آ ٹرک و کار ڈکھ لگار کہ اوٹی مسہ بندغ بھاز ٹھپی مس۔